ਵਸੀਲਾ ਬਣਿਆ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਕੋਲ ਪੁੱਛੋ ਸਰ ਜੀ ਕੀ ਆ ਉਹਨੇ ਆਖਣਾ ਮੈਂ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਇਮਰਾਨ ਖਾਨ ਲੱਤ ਨੂੰ ਮੇਰੀ ਲੱਗਣ ਦਿੰਦਾ ਪਿਆ ਜਿਹਦੇ ਪਿੱਛੇ ਵੀ ਇਮਰਾਨ ਹੋਵੇ ਉਹਦੀ ਲੱਤ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਸ਼ਬੀਰ ਸ਼ਾਹ ਜੀ ਜਿਸ ਮੁਲਕ ਦਾ ਵਜ਼ੀਰ ਆਲਾ ਵਜ਼ੀਰ ਆਲਮ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਉਸੇ ਆਵਾਮ ਨੂੰ ਨਾਸ਼ਤਾ ਕੀਤਾ ਮੈਂ ਤਾਂ ਖੁਸ਼ੀ ਇੱਕ ਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮਾਲਕ ਦਾ ਸਾਡੇ ਤੇ ਬੜਾ ਕਰਮ ਹੈ ਕਰਬਲਾ ਦੇ ਅੰਦਰ ਸਾਡੇ ਤੇ ਇਹਸਾਨ ਹੈ ਅਸੀਂ ਜਿੰਨੇ ਵੀ ਦੁਖੀ ਹੋਈਏ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਆ ਜਾਈਏ ਦੁੱਖ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਨੇ ਕਿਉਂਕਿ ਹੁਸੈਨ ਦਾ ਦੁੱਖ ਗਾਲਬ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਕਰਬਲਾ ਦਾ ਦੁੱਖ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਦੁੱਖ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖਾ ਹੈ ਕਰਬਲਾ ਨੇ ਹਮੇ ਵਰਨਾ ਹਮ ਲੋਕ ਮਰ ਗਏ ਹੋਤੇ ਹਰ ਜਾਵਿਆ ਸ਼ੇਰ ਪੇਸ਼ ਕਰਨ ਲੱਗਾ ਤੁਹਾਡੇ ਵਖਤ ਦੀ ਬਾਤ ਕਰ ਰਿਹਾ ਭੂਲੇ ਭਟਕੇ ਔਰ ਦੁਖਿਆਰੇ ਆਤੇ ਹੈ ਯਹਾਂ ਦਰਦ ਕੇ ਮਾਰੇ ਆ ਜਾਵਨ ਕੇ ਨਤੀਜਾ ਕੇ ਨਿਕਲਦਾ ਕਿਵੇਂ ਬਾਈ ਦਾਤੇ ਸ਼ਬੀਰ ਕਾ ਮਾਰੇ ਆਪਣੇ ਅੰਦਰ ਕਰਬਲਾ ਨੂੰ ਜਾਗਜ਼ੀ ਕਰੋ ਤਾਂ ਕਿ ਜ਼ਾਕਰੀਨ ਨੂੰ ਸਖ਼ਤ ਮਸਾਇਬ ਨਾ ਪੜਨਾ ਪਵੇ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਹੀ ਨਹੀਂ ਸਖ਼ਤ ਮਸਾਇਬ ਰੋਮਣ ਵਾਸਤੇ ਸ਼ਬੀਰ ਸ਼ਾਹ ਜੀ ਬਿੱਲਾ ਬਿੱਲਾ ਸੁਮਾ ਤੱਲਾ ਤੁਸੀਂ ਵੁਜ਼ੂ ਕਰਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਆਪਣੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਨਾ ਇਤਨਾ ਸੋਚੋ ਨਾ ਕਰਬਲਾ ਅਤੇ ਹੁਸੈਨ ਜ਼ੈਨਬ ਅਤੇ ਸ਼ਾਮ ਮੇਰੇ ਬਾਬਾ ਜੀ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਵਾਰ ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕਾਫੀ ਹਿੱਸਾ ਉਹਨਾਂ ਕੋਲ ਜਦੋਂ ਵੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਨਾਮ ਵਿਆ ਲਿਆ ਉਹਨਾਂ ਦੇ ਆਸੂ ਟਿੱਪਾਂ ਮਾਰ ਕੇ ਨਿਕਲ ਆਉਂਦੇ ਆਇਆ ਇੱਧਰ ਇਹ ਨਾਮ ਉੱਧਰ ਆਂਖ ਤਰ ਹੋਈ ਪਾਣੀ ਕੋ ਕਿਤਨਾ ਪਿਆਰ ਹੈ ਆਪੀ ਹੁਸੈਨ ਪਲ ਖਾ ਕੇ ਜੋ ਬਹਿਤਾ ਹੈ ਟਕਰਾਤਾ ਹੈ ਸਾਹਿਲ ਸੇ ਸ਼ਬੀਰ ਸੇ ਸ਼ਰਮਿੰਦਾ ਦਰਿਆਓਂ ਕਾ ਪਾਣੀ ਹੈ ਸੈਲਾਬ ਦੇਖਤਾ ਹੂੰ ਤੋ ਆਤਾ ਹੈ ਯੇ ਖਿਆਲ ਪਾਣੀ ਭਟਕ ਰਹਾ ਹੈ ਤਲਾਸ਼ੇ ਹੁਸੈਨ ਮੂੰਹ ਸ਼ਰਮ ਸੇ ਮਖਲੂਕ ਖੁਦਾ ਢਾਂਪਤੀ ਹੈ
روتی ہے تڑپتی ہے کبھی ہانپتی ہے, وہ بھوچال جسے کہتے ہیں بھوچال نہیں, شبیر کے ماتم میں زمین کانپتی ہے, زمین آسمان ہونے قبلہ فرمائیں دین کے امام حسین. میں امام حسین دا گھوڑے تے چڑھنا تے گھوڑے تو شہزاد بیٹا لینا, میں پڑھنا عبادت ہو جائے گی, شبیہ دل جنا آ جائے گی, اسی ماتم کر لیں. حضرت امام حسین اسلام دا ریا گیا زخمی حالت, جگر چلی اکبر دی جوانی دا درد, دل چ حضرت عباس دے بادشاہ دا درد, قاسم دی لاش دے ٹکڑے دا درد, انسان حسین بادشاہ دے سینے وچ بتول دیا دھیاں دے اجڑن دے اس حال, ایسی کیفیت تسا تے زخمی حسین مورے نبوت دا سوار حسین, میرے مولا ٹرتے ٹرتے نا اپنے گھوڑے کو لایا, اے زلجنا جیڑا برآمد کر کے روندے ہو اے حسین دے اس ویلے کم آئے جدا حسین دا رہا ہے. اللہ تعالیٰ بھلا کرے, ہائے کی تک سخت میں نہیں پڑھ, غلط بھی میں کوشش کرنا کہ بس میں ایسا جملہ نہ پڑھا جڑا تنقید سے آل محمد داؤد سے شامل ہو, ایک عالم دین کی زبانی میرے بیچ پڑھ لگا, عبادت ہو جائے گی میری. یہی سرکار شبیر جدا بھائی شبیر شاہ جی گھوڑے دے قریب آئے تے تہاڈے دادے حسین نے ویکھیا گھوڑے تے زین پئی ہوئی, اپنے گھوڑے تے پئی ہوئی زین ویکھی بتول دا تصافت سڈ مار کے دن. اماں اما بتول تائی سکھا دی ماں, توں اے میرے دکھا دی اما, میں نے یہ دس میرے گھوڑے تے زین کہہ پائی جناب فردا دی چیخ نکل گئی, ہاتھ بن کے دی بتول دا بچدا تیرے گھوڑے تے زین عباس دی بہن رقیہ نے پائی, ہائے نہیں دیکھی علی دی دھیاں دی غربت تے بتول دا بچنا تیرے گھوڑے تے زین حضرت عباس دی بہن جناب رقیہ نے پائی. قسم قرآن دی بابا جی قبلہ پڑھ دے توحید نو سہارا دیون والا حسین, نبوت نو اطمینان عطا کرن والا حسین, حضرت عباس تے بازو چا کے نہ تھکن والا حسین, اوے علی اکبر شبیہ پیغمبر دی لاش چا کے نہ تھکن والا حسین, قاسم دی لاش تے ٹکڑے چا کے نہ تھکن والا حسین, جدا سنے نہ میرے گھوڑے تے زین عباس دی بہن تے پائیے کمر تے ہاتھ رکھ کے مٹی تے بہ گئے رو کے دے نما فضا ہن من سہارا دے اٹھا ہن منو یقین ہو گیا جو میں غریب ہاں, میری غربت دی اس تو وڈی دلیل کی ہے میرے گھوڑے تے زین علی دی پردے دار دی بھائی بابا ہوں میں نے سڈ ماری جدو میں امر ہو گیا میں امر ہو گیا, آؤ ماتمی ہو ولی اکبر دا جواب آئے ہوں میرے آقا حسین نے تریجے سڈ نو سال مارے بولو ممبر دیکھ
خشمے اوکھا چڑھیے تے لٹھا بہو اوکھے مسلمان کوئی اوہ یہ شروع کیتے بطول دے پتر کلو دین چھٹ پئیے چند قدمہ تے گھوڑا ون کھلوتا ہے کہ جا کے گھوڑے نو پتہ لگا میری کن دے حسین کوئی نہیں اللہ مار کے شبیر دے قدمہ تے ہتھا مار کے آدھا میری غلطی دلن تھا یا نانے دے امت دے پیار رہائی میرے مولا نے پاگ جا کے گھوڑے دی گوچ اچ رکھی رو کے فرمے دن میں لے پیا ہاں میں ڈھی بوک گئی گھوڑا وال وج خیمہ کا خون اے خون بری دستار میں ڈھی بج دے چلو